السلام علیکم بینندگان ارجمند. باز یک هفته زندگی سپری شد که رویدادها، حادثه و واقعه‌های گوناگون و رنگارنگ را فراگیر بود. ما تهیه‌گران برنامه اطلاعاتی و جنبسته هفته تلویزیون سیمای شهر پنجکین به توجه شما مهمترین خبر و گزارش و موادهای تهیه نموده همکارانمان را از حیات سیاسی، اقتصادی و اجتماعی، فرهنگی و ورزشی دیار باستانیمان و کشور خورشیدیمان پیشکش می‌نماییم. در مقامات اجرایی محلی حکومت دولتی شهر پنجکند، مجلس فعالان اوید به جنبستی رشد نتیجه‌های اقتصادی و اجتماعی شهر پنجکند در سال 2023 با اشتراک نماینده حکومت جمهوری تاجیکستان عبدالستار سعیدوف، نماینده مقامات اجرایی حکومت دولتی ولایت سوخت، معاون رئیس ولایت سوخت ظریف میردادا و رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق برگزار گردید. نخست رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق اوید به نتیجه های رشد اقتصادی و اجتماعی شهر پنجکند در سال 2023 حسابات داد. قید گردید که سال 2023 در تاریخ نوین تاجیکستان دوره مهم آمادگی ها به تجلیل با شکوه 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان زیر راهبری و سیاست خردمندانه پیشروی معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بالا رفتن ابروی و نفوذ جمهوری ما در عرصه جهانی می باشد. طور همه ما آگاهیم سنه 28 دکبر سال 2023 پیام اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با مجلس عالی جمهوری تاجیکستان ارائه گردید. با باوری می توان گفت که پیام این ساله را نیز چون همه ساله مردم کشور بی‌صبرانه انتظار بودند و دست جمعانه تماشا کرده هر یک نقطه آن را در ذهن خود جای دادند. واقعا هم پیام پیشروی معظم ملت همچون برنامه مشخص رشد منبعده تمام ساحه‌های خواجگی خلق می باشد و آن را می توان چون دستور راه‌آموزی به صفت راهنما استفاده برد. مسئله نظارت به اجرای با صفت بودجه از سمت‌های اساسی فعالیت مقامات اجرایی محلی حکومت دولتی شهر در دوره حساباتی به شمار می رود. نقشه قسم درآمد بودجه از روی همه نمودها 101.3% اجرا گردیده به بودجه 886.6 میلیون سومانی وارد شده است که نسبت به نقشه 11.6 میلیون سومانی و نسبت سال 2022 222.5 میلیون سومانی زیاد می باشد. در سال 2023 نقشه قسم درآمد بودجه محلی به جای 235.05 میلیون سومانی پیش بینی شده 244.4 میلیون سومانی تامین کرده شد که این 103.8% نقشه بوده. نسبت به نقشه 8.9 میلیون سومانی یا نسبت به سال 2022 38 میلیون سومانی بیشتر می باشد. با مقصد کم نمودن بقیه قرض اندازهای تشکیلات‌های کمونالی دوام سال 2023 از حساب بودجه محلی شهر پنجکند با مبلغ 1.6 میلیون سومانی پرداخت گردید و آن با 5.9 میلیون سومانی رسانیده شد. دایر به این مسئله مسئولین ساحه را ضرور است که برای کم کردن بقیه قرض اندازها صفتناک اجرا نمودن نقشه اندازها و ثمره‌ناک و مقصدناک استفاده نمودن مبلغ‌های بودجه دولتی چاره‌های قطعی اندیشند. مقامات اجرایی محلی حکومت دولتی شهر با مقصد رشد صاحبکاری و جلب بیشتر سرمایه گذاران به کارهای سازندگی و بنیادکاری شورا اوید به رشد صاحبکاری تأسیس داده است که به طور منتظم تحت ریاست رئیس شهر برپا شده بهر بهتر نمودن فضای سرمایه گذاری در شهر زمینه مساعد فراهم می آورد. به حالت 1 ینوری سال 2024 در شهر پنجکند 9083 عدد شخصان حقوقی
حکومتی و صاحبکاران انفرادی فعالیت می‌نمایند که نسبت به سال 2022 176 سوبیکت صاحبکاری زیاد میباشد. بهر فراهم آوردن فضای مساعد صاحبکاری و سرمایه‌گذاری کارهای معین انجام داده شده. در این دوره به اقتصادیات شهر 842.5 میلیون سومانی سرمایه مستقیم جلب کرده شد که نسبت به سال 2022 با مبلغ 481.6 میلیون سومانی زیاد می باشد. برنامه رشد اجتماعی و اقتصادی شهر پنجکند برای سالهای 2021-2025 118 لایحه را به مبلغ 1866.7 میلیون سومانی در بر گرفته. در دوره حساباتی جهت اجرای لایحه‌های پیش بینی شده 1.1 میلیارد سومانی خراجات شده. 62 لایحه پور را اجرا گردیده است. با مقصد جلب سرمایه به اقتصادیات شهر، سال جاری سفرهای کاری رئیس شهر پنجکند به جمهوری‌های قزاقستان، فدراسیون روسیه و کره جنوبی صورت گرفته. ده‌ها صاحبکاران و سرمایه‌گذاران از طرف رئیس شهر در دفتر کاری پذیرفته شده، مسئله مورد نیازشان بررسی کرده شد. با مقصد دستگیری تشبس‌های صاحبکاران، جهت بنیاد کارگاه‌های استحصالی، بینای بلند آشانه با مرکزهای خدمت‌رسانی، سردخانه، گرمخانه، فرمه‌های چارواپروری، حوض‌های ماهیداری و دیگر مرکزهای خدمت‌رسانی در دوره حساباتی 49 قرارهای رئیس شهر به تصویب رسید. با مقصد تطبیق یکی از هدف‌های استراتژی حکومت جمهوری تاجیکستان، تامین امنیت آذوقه‌واری در سال 2023 به ساحه کشاورزی توجه بیشتر ظاهر کرده شد. در این دوره رئیس شهر بیش از 30 مرتبه با کشاورزان شهر ملاقات و صحبت‌ها برپا کرده، توجه مسئولین را بیشتر به کشت بهاری، از خودکنی زمین‌ها، شالی پروری، بنیاد باغ‌های نو، ماهی پروری، ساحل بندی، تازه کردن کانال‌ها، نهال پروری و به راه ماندن فعالیت با مرام گرمخانه و سردخانه‌ها جلب کرد. سال 2023 کشاورزان شهر یک چند مرتبه در مرکز ولایت، پایتخت جمهوری و ماه اوگوست در پایتخت جمهوری قزاقستان شهر آستانه یارمارک فروش محصولات کشاورزی برپا کرده. دستاوردهای ساحه و نمونه‌های محصولات کشاورزی شهر را منظور توجه ساکنان منطقه‌های مذکور نمودند. در دوره حساباتی حجم مجموع محصولات کشاورزی در همه شکل‌های خودجگیداری شهر 1.7 میلیارد سومانی را تشکیل می‌دهد که نسبت به سال 2022 101.4 میلیون سومانی زیاد یا 106.3% را تشکیل می‌دهد. باید قید کرد که در شهر پنجکند 3949 اویله زنبور عسل موجود بوده. نسبت به سال 2022 85 اویله زنبور عسل زیاد می باشد و استحصال عسل 47.3 تن را تشکیل می دهد. در دوره حساباتی 107 گکتار زمین های ساحل دریای زرافشان به گردش کشاورزی وارد کرده شدند. کارها در سمت به گردش کشاورزی وارد نمودن 200 گکتار شالی، آبیاری بیش از 500 گکتار زمین، بهتر نمودن حالت ملیارتیوی بیش از 260 گکتار زمین و در مساحت 10 گکتار بنیاد حوض‌های ماهی در ساحل دریای زرافشان با مرام ادامه دارد. در سال 2023 حجم استحصال محصولات صنعتی یکجا با خدمت‌رسانی پولکی بیش از 5 میلیارد سومانی را تشکیل داد که نسبت به سال 2022 با مبلغ 493.5 میلیون سومانی زیاد تامین کرده شد. در دوره حساباتی کارخانه استحصالی میز و 17 کارگاه‌های خرد استحصالی با بیش از 379 جای نوی کاری در شهر پنجکند تشکیل کرده شده. شماره کارخانه و کارگاه‌های صنعتی به 44 عدد رسانیده شد. در دوره حساباتی از طرف کارخانه‌های صنعتی شهر بدون سهم جمعیت دارای مسئولیت محدود کارخانه مشترک زرافشان محصولات صنعتی به مبلغ 370.3 میلیون سومانی استحصال شده است که نسبت به سال 2022 به مبلغ 168.2 میلیون سومانی بیشتر است. در این مدت از طرف جمعیت دارای مسئولیت محدود کارخانه مشترک زرافشان به مبلغ 4.7 میلیارد سومانی محصولات صنعتی استحصال شده است که با نرخ‌های عمل کننده نسبت به سال 2022 7.5% بیشتر است.
در این دوره از 43 نمود مهمترین محصولات صنعتی استحصال 27 نامگوی 100% افزوده نسبت به سال 2022 استحصال انگشت سنگ 2 برابر، برنج 27.5%، محصولات شیری بیش از 13.6%، استحصال گوشت 82.9% زیاد شده است. تطبیق نقشه گنرالی شهر پنجاکند که با قرار حکومت جمهوری تاجیکستان از 27 سپتامبر سال 2017 تحت رقم 459 تصدیق کرده شده است، با مرام ادامه داشته. در دوره حساباتی 8 بینای بلند آشانه با مرکزهای خدمترسانی و سودا به استفاده داده شده. در 33 بینای بلند آشانه کارهای ساختمانی ادامه دارند. عین زمان طبق شرطنامه از جانب جمعیت سهامی گشاده شهرآفر کمیته معماری و شهرسازی نزد حکومت جمهوری تاجیکستان لایحه مفصلی به نقشه‌گیری مرکزی شهر در مساحت 600 گکتار آغاز شده. تا امروز 80% کارها اجرا شده است. در اساس راضیگی حکومت جمهوری تاجیکستان جهت تکمیل نقشه گنرالی شهر کارها ادامه دارد. در سال 2023 در سمت معماری، شهرسازی و ساختمان فعالیت منتظم به راه مانده شده. جهت تحکیم کارهای آبادانی و سازندگی با مبلغ گذاری صاحبکاران زیاده از 196 انشاءات جشنی بنیاد گردیدند. کارهای ساختمان و وصلگری به مبلغ 826.2 میلیون سومانی اجرا شد که این نشان دهنده نسبت به سال 2022 467 میلیون سومانی یا 2.3 برابر زیاد می باشد. بهر بلند برداشتن سطح خدمترسانی ساحه نقلیات مسافرکشانی، 3 تشکیلات مسافرکشانی به مانند رخش تاکسی، یک تاکسی و ارزان تاکسی در شهر پنجاکند فعالیت خود را آغاز نموده. در خط سیر پنجاکند دوشنبه اتوبوس تشکیل کرده شد که این برای رفت و آمد شهروندان با نرخ دسترس مساعدت می کند. در دوره حساباتی در جماعت‌های دهات 13 کیلومتر راه منفرش و 34 کیلومتر راه سنگفرش کرده شد. در این دوره با مساعدت مقامات اجرایی محلی حکومت دولتی شهر، صاحبکاران و اهالی برای تعمیر راه‌های اتومبیلگرد شهر و دهات 5.8 میلیون سومانی مبلغ صرف کرده شد. در کشور صاحب استقلال ما به شرافت سیاست معارف پرورانه پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به ساحه معارف توجه مخصوص ظاهر می گردد. با مقصد تطبیق سیاست اجتماعی حکومت جمهوری تاجیکستان با جلب صاحبکاران وطنی و شخصان سخاوت پیشه یک بینای نوی تعلیمی در دهه باستانده جماعت دهاتی سرعزم برای 480 خواننده در دوب است. 41 صنفخانه علاوگی با 2050 جای نشست در دوب است. کودکستان زمانوی برای 80 نفر تربیت گیرنده و مرکز خدمت رسانی برای کودکان به استفاده و 150 مجموعه میز و کرسی مکتبی با مؤسسه‌های تعلیمی دسترس کرده شد. در نزد مؤسسه‌های تعلیمی کارهای ساختمانی در بنیاد 135 صنفخانه‌های علاوگی با 3375 جای نشست بینای 4 مؤسسه تعلیمی و یک کودکستان ادامه دارد. طبق سفارش پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با مقصد دستگیری و هوسمند نمودن خوانندگانی که در آزمون‌های جمهوری علم فروغ معرفت، تاجیکان آینه تاریخ ملت و فروغ صبح دانایی کتاب است، قرار رئیس شهر پنجاکند به تصویب رسیده برای غالبان آزمون‌ها همچون جایزه 85.6 سومانی مبلغ دسترس گردید و با سپاسنامه و تحفه‌های خاطروی قدردانی کردیدند. در آزمون‌های جمهوری فروغ صبح دانایی کتاب است 3 نفر، علم فروغ معرفت 2 نفر صاحب مقام اول و سوم گردیدند. در شهر پنجاکند 157 مؤسسه تعلیمی از جمله 20 مؤسسه تا مکتبی، 125 مؤسسه تحصیلات میانه عمومی و 12 مؤسسه تحصیلات عمومی اساسی فعالیت دارند که در آنها 70143 نفر خواننده به تحصیل فرا گرفته شده، 4749 نفر آموزگار تعلیم می‌دهند. اینچنین در شهر پنجاکند مؤسسه دولتی تعلیمی لیسه کسبی تکنیکی، کالج طبی، کالج آموزگاری، دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجاکند، کالج تکنولوژی اینوواسیونی فعالیت دارند. با تشبث و دستگیری اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان سال 2023 در قطار یادگاری‌های فرهنگی عمومی
جهانی فراملی راههای ابریشم، زرافشان، قیراقم، 5 یادگاری‌های قدیمی شهر پنجکند از جمله پنجکند قدیم، شهرک سنجرشاه، نظام آبیاری کننده فرمایدن تاقسنکورز، آرامگاه خواجه محمد بشارا به فهرست میراث عمومی جهانی یونسکو وارد گردیدند. مسئولین بخش فرهنگ شهر در چهاربینی‌های فرهنگی در جمهوری کره جنوبی، رئیس‌های فرهنگ جمهوری تاجیکستان در جمهوری قزاقستان و رئیس‌های فرهنگ شهر پنجکند در شهر دوشنبه اشتراک و هنرنمایی نموده در آزمون جمهوریوی اندلب 2023 سزاوار جای سیوم گردیدند. در شهر پنجکند 3 کتابخانه، 5 مؤسسه کلوبی، 1 مؤسسه دولتی کاخ فرهنگ، 1 مؤسسه دولتی مجمع ایجادی فرهنگی به نام استاد لایق شیرالی، آثارخانه جمهوریوی تاریخی کشورشناسی، آثارخانه شهری، 2 خانه موزه، 2 باغ فرهنگی و فراغتی، مکتب سند بچگانه، 4 انسامبل، رادیو و 2 تلویزیون محلی فعالیت دارند. باعث فرحمندی است که در دایره سفر کاری به شهر پنجکند پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان جهت مساعدت به رشد ساحه تندرستی و بهتر کردن خدمت رسانی طبی به اهالی به ساکنان شهر پنجکند 4 عدد نقلیات مجهز یاری تجلی طبی و دستگاه و تجهیزات معاصر تشخیصی را تقدیم نمودند. در این دوره مؤسسه دولتی مرکز استوماتولوژی شهر پنجکند و کالج طبی شهر با بینای علاهیده تامین گردیده 4 بنگاه طبی نو بنیاد، 5 مرکز سلامتی و 2 بنگاه طبی در همکاری با شریکان رشد از تعمیر کلی برآورده شدند. در دوره حساباتی 2 مؤسسه خصوصی ساحه تندرستی از جمله 1 مرکز تشخیصی و طبابت و 1 درمانگاه استوماتولوژی با 10 جای نویکاری به استفاده داده شد. با مؤسسه های ساحه تندرستی شهر در سال 2023 از حساب بودجه دولتی به مبلغ 1.5 میلیون سامانی لوازمات طبی دسترس کرده شد. تعمیر پوره شفاخانه بیماری‌های سرایتی با 70 کت مطابق به طلبات بین‌المللی به اتمام رسیده با تجهیزات‌های نوی طبی تامین کرده شد. در دوره حساباتی ورزشکاران شهر پنجکند در مسابقه‌های کشاد شهر دوشنبه، مسابقه‌های جمهوریوی ولایتی و بیرون از حدود کشور اشتراک نمودند. مجموعاً در سال 2023 ورزشکاران شهر 112 مدال به دست آوردند که از آن 39 مدال طلا، 33 مدال نقره و 41 مدال برنجی می باشد. همچنین دسته فوتبال سراسر شهر پنجکند غالب لیگ دوم فوتبال تاجیکستان گردیده به لیگ یکم راه خط گرفت. در این دوره 2 تالار ورزشی تعمیر پوره و 4 میدانچه ورزشی به استفاده داده شده. عین زمان در 7 میدانچه ورزشی کارهای ساختمانی ادامه دارد. شماره عمومی جوانان در شهر پنجکند 106,400 نفر را تشکیل می دهد که اینها در 29 میدانچه ورزشی، 38 تالار ورزشی، 2 حوض شناوری، 2 مجمع ورزشی، 1 ورزشگاه مرکزی و 132 انشاءات دیگر ورزشی به مشق و تمرین مشغول می باشند. در شهر پنجکند 26 شرکت سیاحی و 1 تشکیلات جمعیتی شورای زرافشان عاید به رشد سیاحی فعالیت می کنند. همزمان در شهر 4 مرکز اطلاعاتی سیاحی، 12 مهمانخانه، چایخانه ابوبکر، 2 پایگاه سیاحی و 22 خانه پذیرایی مهمانان با 1000 جای خواب، 4 آثارخانه و 330 یادگاری تاریخی به قید گرفته شده. در دوره حساباتی از شهر بیش از 33,000 نفر سیاحان خارجی دیدن کردند. ماه سپتامبر سال 2023 بخشیده به 32 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان در موضع 7 کل با مقصد معرفی امکانات سیاحی مملکت و مساعدت به رشد ورزش سبک دومین ماراتون کشاد کوهی برگزار گردید که از 13 دولت راهبران شرکت‌های سیاحی شهر، ورزشکاران و نمایندگان کسب و کار گوناگون اشتراک نموده 8 نفر غالبان با جایزه‌های مولوی و سپاسنامه‌ها قدردانی کرده شدند. سال 2023 21 یارمارکه جایهای خالی کاری برپا کرده شد که 257 نفر شهروند با جای کاری دائمی، 48 نفر به کارهای جمعیتی تامین گردیده، 316 نفر به بازآموزی از روی اختصاص‌های گوناگون فرا گرفته شدند.
باید تذکر داد که در دوره حساباتی جهت هرچی بیشتر به کسب آموزی جلب نمودن شهروندان بیکار چاره‌های ضروری اندیشیده شده. 300 نفر شهروندان بیکار از جمله 246 زنان و دختران کسب و هنرهای مختلف کفشرگر، برقچی، زردوز، دوزنده، ادرسباف، قالینباف و غیره آموزانیده شدند. در دوره حساباتی در شهر پنجکند قرض از پرداخت مزد مهنت کارمندان ساحه بودجتی وجود ندارد. در این دوره از طرف صاحبکاران انفرادی 554 جایهای نو کاری و 602 جایهای کاری از طرف شخصان حقوقی مجموعاً 1156 جای نو کاری تأسیس داده شد که نسبت به سال 2022 54 جای کاری زیاد می باشد. یکی از رویداد مهم سال جاری عیادت 40 نفر یتیمان کل شهر از طرف پیشرو معظم ملت محترم امام علی رحمان در عرفه افتتاح کارخانه عظیم مصر در کارخانه مشترک زرافشان می باشد. سال روان در اساس دستور و سپارش های سروری دولت به یتیمان کل، معیوبان، برجاماندگان و سابقه داران شهر در عرفه جشن و عیدهای ملی به مبلغ 133,562 سامانی، احتیاجمندان 114,900 سامانی، به قسم های حربی برای تامینات اجتماعی 107,180 سامانی، در مجموع 381,967 سامانی کمک مادی و مالیوی رسانیده شد. طلبات نفقه به حالت 1 ینور سال 2024 در حجم 109.7 میلیون سامانی معین گردیده. در این دوره موافق رجه تصدیق شده منتظم مبلغ گذاری و پرداخت کرده می شود. در شهر 15 کمیسیه دائم عمل کننده و 130 کمیسیه جمعیتی فعالیت دارند. در دوره حساباتی 2759 معرکه و مراسم برپا شد که از آن 2436 عدد توی دامادی عروسی، 184 عدد مراسم چیل و 139 عدد مراسم سال برگزار شد. در سال 2023-22 حالت قانون شکنی به قید گرفته شده، قانون ویران کنندگان طبق طلبات قانونگذاری از جانب سود جریمه بندی کرده شدند. در سال 2023 از جانب مسئولین 38 مراتبه سمینار آموزشی با امام خطیبان و سرمتخصصان دین، تنظیم عنعنه و جشن و مراسم جماعت‌های دهات، 57 مراتبه رید و سنجش ها و 21 مراتبه با ساکنان جماعت‌های دهات صحبت و ملاقات برگزار شده. ضمن آن طلبات قانونگذاری عاید به تنظیم جشن و مراسم شرح و توضیح داده شد. در سال 2023 به مقامات اجرایی محلی حکومت دولتی شهر پنجکند 2183 نفر به طور خطی و 795 نفر به طور شفاهی مراجعت نمودند. از شماره عمومی مراجعت ها 581 عدد مراجعت قانع، 1920 عدد شرح و توضیح داده شده، 364 عدد رد و 113 عدد مراجعت مورد بررسی قرار دارد. طبق جدول قبول شهروندان از جانب رهبریت دوام هفته و از جانب رئیس شهر هر هفته روز شنبه قبول شهروندان برگزار شده، به عرض و شکایت و درخواست های آنها رسیدگی کرده می شود. به استقبال جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان در شهر پنجکند بنیاد 980 انشاءات پیش بینی شده. در دوام سالهای 2022-2023 395 انشاءات تعیینات گوناگون مورد استفاده قرار داده شد، از جمله 37 کارخانه و کارگاه‌های استحصالی، 21 انشاءات ساحه تندرستی، 33 انشاءات ساحه معارف، 11 انشاءات ورزشی، 8 انشاءات استراحت فرهنگی، 15 انشاءات سیاحی و مهمانخانه ها، 64 مرکز سودا و خدمت رسانی، 19 کوپروک، 8 بینای استقامتی بلند آشیانه، 4 بینای معموری و 146 دیگر انشاءات ها به استفاده داده شده، 29 کیلومتر راه منفش و 34 کیلومتر سنفش کرده شد. در ادامه جلسه حسابات معاون سردار ریاست کشاورزی و نمایندگان اساسیاسی‌های استفاده برندگان آب، خواجگی
زندگی‌های دهقانی شنیده شده وابسته به شینانیدن نهال‌ها، کشتی کارتوشکا، تازه کردن کانال‌ها، آبیاری زمین‌ها، بنیاد باغ‌های اینتنسیوی، گرمخانه و سردخانه، ثمرناک استفاده بردن زمین‌های نزد حولگی سپارش گرفتند. پس از شنیدن حسابات دیرکتور کارخانه فرعی دولتی خواجگی منزلی و کمونالی، رئیس شهر پنجکند به مسئولان سپارش داد تا در مهلت معین شده نقلیات پرتوبردار خریداری نمایند و به تازگی و آبادانی کبودیزارکنی دقت مخصوص داده شود. از درآمدگاه شهر تا موضع برج کتاب دو طرفی راه شبانه چراغان کرده شود. به راهبران کارخانه‌های صنعتی برای زیاد کردن استحصالات و فراهم کردن جای‌های نوی کاری توصیه‌ها داده شد. در جلسه سرمعمار شهر وابسته به فعالیت بخش معماری و شهرسازی حسابات داد. رئیس شهر به سرمعمار شهر و مسئولین ساحه ساختمان برای برطرف کردن ساختمان‌های خودسرانه، نمود ظاهری بناهای بلند آشانه، استفاده مصالح با صفت ساختمانی، شبانه چراغان کردن بناهای ساخته شونده، دستگیری صاحبکاری در دو طرف راه آغاز ساختمان بناهای بلند آشانه سپارش داد. در حسابات مدیر بخش رشد سیاحی قید گردید که با مقصد معرفی امکانیت‌های سیاحی منطقه و بهتر نمودن دسترسی ساحه به اطلاعات ساحه، سامانه سیاحی شرکت‌های سیاحی شهر پنجکند و تشکیلات جمعیتی شورای زرافشان اوید به رشد سیاحی فعال بوده، در آن با زبان‌های تاجیکی، روسی و انگلیسی مواد اطلاعاتی جای داده شده است. در دوره حساباتی 3 مهمانخانه خرد با 55 جای خواب به استفاده داده شده است. با مسئولین ساحه سیاحی سپارش داده شد تا برای جلب بیشتر سیاحان چاره‌های ضروری اندیشند. در ادامه جلسه حسابات مدیر شعبه معارف شهر شنیده شد. رئیس شهر پنجکند مسئولین ساحه معارف را وظیفه‌دار نمود تا جهت اشتراک بیشتر خوانندگان مؤسسه‌های تعلیمی در آزمون‌های جمهوریوی چاره‌های ضروری اندیشیده به سطح و صفت تعلیم دقت مخصوص داده شود. در جلسه همچنین نمایندگان ساحه تندرستی، بخش دین، تنظیم عنعنه و جشن و مراسم، فرهنگ، جوانان حسابات دادند و برای برطرف کردن کمبودی‌های جای داشته سپارش گرفتند. در کار مجلس نماینده حکومت جمهوری تاجیکستان و نماینده مقامات اجرایی حکومت دولتی ولایت سوخت سخنرانی نمودند. در خاتمه رئیس شهر پنجکند سخنرانی نموده اظهار داشت که مقامات اجرایی محلی حکومت دولتی شهر از نتیجه‌های جنبست و برد و باخت سال 2023 خلاصه‌های ضروری برآورده با مقصد اصلاح کمبودی‌های جای داشته، تامین نقشه‌ها در تمام ساحه‌های خواجگی خلق و جنبستی با موفقیت سال روان، اجرای دستور و سپارش‌ها، هدایت‌های سازنده، نشاندادهای پیام پیشوای معظم ملت و وظیفه‌گذاری‌های رئیس ولایت سوخت تدبیرهای مشخص را عملی می‌سازد. سنه 29 январи سال 2024 نشست مطبوعاتی رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده با نمایندگان واسطه‌های اخبار عامه برگزار گردید. در این نشست مطبوعاتی نمایندگان واسطه‌های اخبار عامه شهر پنجکند، ولایت و جمهوری و همزمان نماینده مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت الهام پولازاده اشتراک داشتند. در آغاز نشست مطبوعاتی از طرف دفتر مطبوعاتی رئیس شهر برای نمایندگان واسطه‌های اخبار عامه مواد اطلاعاتی درباره جنبست رشد اقتصادی و اجتماعی شهر پنجکند در سال 2023 و نقشه وظیفه‌ها برای سال 2024 پیشنهاد گردید. با یک قطار سوال و درخواست‌ها و پرسش‌های خبرنگاران رئیس شهر عبدالخالق خالقزاده، معاونان رئیس شهر، راهبران واحدهای ساختاری جواب دادند. رئیس شهر با سوال خبرنگاران درباره ساختمان راه آهن پنجکند سمرقند، تامین بازار استعمالی با محصولات کشاورزی ارزان و همزمان همکاری با صاحبکاران اظهار داشت که عین زمان یک گروه کاری
حکومت جمهوری تاجیکستان با حکومت جمهوری ازبکستان درباره بنیاد راه آهن سمرقند پنجکین فعالیت دارند و طبق لایحه 3 مرحله 3 لایحه پیشنهاد شده است. در صورت تصدیق از طرف گروه کاری دو دولت ساختمان این راه آغاز می‌یابد. رئیس شهر عبدالخالق خالق زاده اطلاع داد که سال 2023 در شهر پنجکین استحصال محصولات کشاورزی نسبتاً بهتر بود و ما توانستیم نرخ‌ها را معتدل نگه داریم. همزمان او تاکید کرد که ما با صاحبکاران موفقی نه تنها در داخل جمهوری تاجیکستان بلکه با کشورهای خارجی همکاری را به راه ماندیم و آماده هستیم که برای باز هم بهتر نمودن فضای سرمایه گذاری در شهر پنجکین از امکانیت ها و ظرفیت های صاحبکاران زادگان شهر باستانی پنجکین همه طرفه استفاده نماییم. خبرنگاران به رئیس شهر پنجکین درباره منتظم کار نکردن چراغک‌های راهنمای خیابان‌های مرکزی به نام 2 قهرمان تاجیکستان استاد صدرالدین عینی باباجان غفورов گذاشتن نام‌های واحدهای ساختاری جماعت محل و کوچه‌ها تشکیل فاتحه مردم در 2 آرامگاه شهر پنجکین و تعمیر بنگاه طبی در دهه صوفیان سوال مطرح کردند. رئیس شهر اطلاع داد که واقعا ما وقت‌های آخر برای تعمیر چراغک‌های راهنما و به ترتیب درآوردن حرکت در خیابان‌های مرکزی کارهای معینی را انجام دادیم. ما البته کوشش به خرج می‌دهیم که به نام 2 سیمای بزرگ ملت قهرمانان تاجیکستان استاد صدرالدین عینی و باباجان غفورов نام‌های شایسته گذاشته شود. درباره تشکیل فاتحه‌های عمومی مردمی در 2 آرامگاه رئیس شهر مسئولین را وظیفه‌دار نمود و جهت آغاز نمودن تعمیر بنگاه طبی صدموی در دهه صوفیان جماعت دیهاتی خلیفه حسن رئیس شهر در نزد رهبریت مؤسسه‌های تندرستی دستور سفارش‌های مشخص گذاشت. خبرنگاران بر رئیس شهر پنجکین درباره تدبیرهای آبادانی و سازندگی و همزمان برای باز هم زیبای آباد ساختن شهر پنجکین سوالهای گوناگون را مطرح کردند. رئیس شهر اصرار داشت که ما تمام امکانیت‌ها را برای باز هم آباد و زیبا ساختن شهر باستانی پنجکین در دایره آمادگی به 35مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان گسترش می‌بخشیم. در جریان این نشست مطبوعاتی رئیس شهر عبدالخالق خالق زاده همه اشتراکیان آن را با پیروزی دسته منتخب فوتبال جمهوری تاجیکستان در جام آسیا صمیمانه تبریک و مبارکباد نمود و اظهار داشت که از طرف مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکین برای رشد فوتبال و دیگر نمود بازی‌های ورزشی کارهای مشخص عملی می‌شوند و سال روان او اظهار داشت خوشبختانه دسته فوتبال سراسر شهر پنجکین در لیگ یکم مسابقات خویش را ادامه می‌بخشد. خبرنگاران درباره بی‌نظارتی در خیابان و کوچه‌های شهر بی‌مسئولیتی بعضی کارمندان بازرسی دولتی اتومبیلی اجرا نشدن قرار رئیس شهر پنجکین درباره در ایستگاه‌های معین نگهداری واسطه‌های نقلیات از دهه‌ها وارد شونده پیشگیری تنبشوی و سودای کوچگی سوالهای مشخص را پیشنهاد کردند. رئیس شهر اظهار نمود که واقعا این مشکلی تحت نظارت مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکین قرار دارد و ما در همبستگی با دیگر مقامات برای به تنظیم درآوردن حرکت نقلیات در خیابان و کوچه‌های مرکزی شهر پنجکین بلند برداشتن مسئولیت کارمندان بازرسی دولتی اتومبیلی که پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در مجلس وسیع حکومت جمهوری تاجیکستان نسبت این ساختار ایرادهای جدی گرفتند کارهای معینی را عملی می‌سازیم. در جریان نشست مطبوعاتی خبرنگاران درباره تامین آب‌های پولیزی
فعالیت مرکز نظارت دولتی سانیتری و اپیدمیولوژی شهر پنجکین، کاهش دادن جنایتکاری و دیگر تدبیرهایی که برای رشد جامعه خیلی مهم است سوالها پیشنهاد کردند. رئیس شهر عبدالخالق خالقزاده به خبرنگاران اطلاع داد که عین زمان لایحه نیروگاه‌های برقی آبی که در رودخانه زرافشان در همکاری با جمهوری ازبکستان بنیاد می شود آماده است و مرکز نظارت سانیتری و اپیدمیولوژی شهر پنجکین موظف شده است که برای پیشگیری از پنشوی همه گونه بیماری‌های سرایتی توسط در قد راه‌ها و جای‌های ناموافق به مردم پیشنهاد کردن محصولات خوراکه تدبیرهای مشخص را مورد عمل قرار دهند. در جریان نشست مطبوعاتی به دیگر سوال و درخواست‌های خبرنگاران رئیس شهر عبدالخالق خالقزاده و دیگر مسئولین جواب‌های مشخص دادند. در پایان نشست مطبوعاتی رئیس شهر عبدالخالق خالقزاده باری دیگر به نمایندگان واسطه‌های اخباری عامه برای همکاری و انعکاس رویدادها از فعالیت مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکین تامین فضای اطلاعاتی عرض سپاس کرد و اظهار داشت که ما همکاری را با کارمندان واسطه‌های اخباری عامه در مد اول قرار می‌دهیم و امید می‌کنم که خبرنگاران برای باز هم بهتر نمودن فضای اطلاعاتی و تهیه برنامه‌ها، گزارش‌ها، خبرها اوید به رشد ساحه‌های گوناگون خواجگی خلق شهر پنجکین آمادگی به 35مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان همه طرفه سهم خویش را می‌گذارند. گزارش عباس همراه‌زاده، خیام جورایف و شاهحسین صالحов. رئیس شهر پنجکین عبدالخالق خالقزاده با فعالیت مؤسسه دولتی تعلیمی لیسه کسبی تکنیکی شهر پنجکین شناس شده. از اتاقهای فنی، استاخانه‌های تعلیمی، صنفخانه‌ها دیدن نمود. با رئیس شهر پنجکین اطلاع دادند که مؤسسه مذکور با مقصد هرچی بیشتر جلب نمودن خوانندگان به کسب و هنرهای گوناگون فعالیت نموده. عین حال در این مؤسسه تعلیمی از روی 6 اختصاص در زمینه صنف 9 و 11 کسب آموزی خوانندگان به راه مانده شده. در آن 21 آموزگار و 14 نفر استاد تعلیمی استحصالی فعالیت می نمایند. در لیسه مذکور 309 خواننده تحصیل نموده. خوانندگان با شرایط خوبی تعلیم و کسب آموزی تامین می باشند. صنفخانه‌ها با دستگاه‌های عیانی به اختصاص‌های انتخاب نموده خوانندگان موافق تامین گردیدند که این برای بیشتر و خوبتر و بهتر آموختن کسب‌ها مساعدت می‌کند. رئیس شهر پنجکین خالقزاده عبدالخالق به رهبریت مؤسسه دولتی تعلیمی لیسه کسبی تکنیکی شهر پنجکین سپارش داد تا در صنفخانه‌های تعمیر طلب کارهای تعمیری را به انجام رسانیده، در گرد و اطراف مؤسسه نهال‌های آرایشی شنانیده، به تازگی داخل و بیرون مؤسسه توجه مخصوص داده شود. در صحن قصر پهلوانان سعودی رئیس شهر پنجکین خالقزاده عبدالخالق با هیئت همراهانش در معرکه نهالشنانی اشتراک نمودند. قصر پهلوانان سعودی سنه 14 اپریل سال 2022 با اشتراک اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان افتتاح گردید. در این انشاءات چاره‌بینی و مسابقه‌های ورزشی گذرانیده می شود. رئیس شهر پنجکین به مسئولان بخش کار با جوانان و ورزش سپارش داد تا جهت برگزاری مشق و تمرین‌ها و به کودکان و نورسان آموختن نوع‌های گوناگون ورزش شرایط مساعد فراهم سازند. ضمن بازدید از انشاءات گوناگون رئیس شهر پنجکین خالقزاده عبدالخالق از کارگاه خرد مصالح ساختمانی جمعیت دارای مسئولیت محدودی ام علی که به استحصال شیرش بیناکاری و خاکه پردازگری با نام ثبات مشغول است دیدن نموده. با رفت استحصالات آن شناس شد. گفته شد که کارگاه قادر است در یک بست تا 3000 کیلوگرم چنین محصول
маҳсулот истеҳсол намояд. ба масъулини коргоҳ дастур дода шуд ки ба сифати маҳсулот эътибори ҷиддӣ диҳанд, то он дар бозори масолеҳи бинокорӣ рақобатпазир бошад. ҳамчунин ба тарғиби маҳсулоти коргоҳ дар ширкатҳои бинокорӣ ва дар байни аҳолӣ таваҷҷӯҳ зоҳир намоянд. зимнан мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент бо дастури раиси вилояти Суғд Раҷаббой Аҳмадзода ба рушди соҳаи саноат, ташкили коргоҳҳои истеҳсолӣ, ҷалби соҳибкорон ба ин соҳа тадбирҳои амалӣ меандешад. гузориши Сабрина Акрам ва Вашо Ҳусайн Солиҳов. мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент барои беҳдошти сатҳи хизматрасонии тиббӣ ба аҳолӣ, бунёд ва таъмиру таҷдиди муассисаҳои тиббӣ, таъминоти онҳо бо таҷҳизоти замонавӣ тадбирҳои амалӣ меандешад. дар ҳамин замина бо дастгирии мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳр барои маркази дандонпизишкӣ бинои алоҳидаи замонавӣ барои фаъолияти 42 нафар табибон ва кормандони миёнаи тиб омода шуда истодааст. раиси шаҳри Панҷакент зимни боздид аз ин марказ бо фаъолияти он шинос шуда, ба роҳбарият ва кормандон барои баланд бардоштани сатҳи хизматрасонӣ, ободу зебо намудани саҳни даромадгоҳи марказ ва ҳарчи зудтар анҷом додани корҳои сохтмонӣ дастур дод. зимни суҳбат бо табибон раиси шаҳри Панҷакент Холиқзода Абдухолиқ қайд намуд ки рушду тавсеаи заминаи моддию техникии соҳаи тандурустӣ дар меҳвари сиёсати иҷтимоӣ ҳукумати ҷумҳурии Тоҷикистон аз ҷумла мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳр қарор дорад ва боиси фараҳмандист ки дар доираи сафари корӣ ба шаҳри Панҷакент пешвои муаззами миллат Президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ҷиҳати мусоидат ба рушди соҳаи тандурустӣ ва беҳтар кардани хизматрасонии тиббӣ ба аҳолӣ ба сокинони шаҳри Панҷакент 4 адад нақлиёти муҷаҳҳази ёрии таъҷилии тиббӣ ва дастгоҳу таҷҳизоти муосири ташхисиро тақдим намуданд ва табибон низ бояд дар ҷавоб ба ин ғамхориву дастгирии пайвастаи ҳукумати мамлакат ба сокинон хизмати софдилона намоянд. мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент бо мақсади тавсеяи ҳунарҳои мардумӣ, сарҷамъ намудани ҳунармандон, барномаи шаҳрии рушди ҳунарҳои мардумиро қабул намуда, дар ин замина тадбирҳои зиёдеро амалӣ менамояд. раиси шаҳри Панҷакент Холиқзода Абдухолиқ зимни боздид аз ҳавлии ҳунарманди ҷавону боистеъдод Зулфия Каримова бо маҳсули ҳунари ӯ шинос шуд. Зулфия Каримова донишҷӯи курси дуюми коллеҷи тиббии шаҳри Панҷакент мебошад ва дар вақтҳои холигӣ ба истифода аз ашёҳои гуногун сабадҳои гул омода месозад. маҳсулоти ороишии истифодашавандаро аз ҷумҳурии Ӯзбекистон дастрас менамояд ва вобаста ба завқу дархости сокинон навъҳои гуногуни тӯҳфаҳоро тайёр менамояд ки дар шаҳри Панҷакент харидорони ин навъи ҳунари дастӣ хеле зиёд аст. раиси шаҳри Панҷакент изҳор дошт ки мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳр бо мақсади сарҷамъ намудани ҳунармандон ва пешкаши маҳсули дасти онҳо ба сайёҳон ва меҳмонон чораҳои амалӣ меандешад. зимни боздиди раиси шаҳри Панҷакент ҳунари дастии омода намудаи Зулфия Каримова маъқул дониста чанде аз он харидорӣ карда шуд. ҳунармандӣ дар шаҳру деҳоти Панҷакент собиқаи дерина дошта, ҳоло 76 намуди ҳунарҳои мардумӣ ки ба он беш аз 1100 нафар ҳунарманд асосан бо нувон машғул ҳастанд ба ҳисоб гирифта шудааст. сокини маҳаллаи Қоқурии шаҳри Панҷакент Муқума Ойҷӯраева бо аҳли оилааш ба қуруқдӯзӣ машғул ҳастанд ва ҳунари дастони онҳо низ талабгорони зиёде дорад. зимни боздиди раиси шаҳри Панҷакент аз манзили истиқоматии ҳунарманд гуфта шуд ки маҳсули ҳунари онҳо дар чорабиниҳои шаҳриву вилоятӣ ва ҷумҳуриявӣ ба намоиш гузошта мешавад ва аз ҷониби иштирокчиони ин намоишгоҳҳо низ хушпазирифта мегардад. даҳҳо ҳунари дастии ин бонувони ҳунарманд аз ҷониби раиси шаҳри Панҷакент харидорӣ гардида, он ба ҳайати гурӯҳи корӣ тақдим карда шуд. дар навбати худ ҳунармандон низ изҳори миннатдории хешро ба раиси шаҳри Панҷакент барои дастгирӣ ва ғамхориву таваҷҷӯҳи пайваста баён намуданд.
ҳунарҳои ҳалво, нишалло, печаку наботпазӣ аз ҷумлаи ҳунарҳои қадимаи мардуми тоҷик ҳастанд, ки имрӯз низ дар шаҳри Панҷакент устоҳо ба он машғул мебошанд ва онҳо дастурхони мардумро дар тӯю маъракаҳо оро медиҳанд. раиси шаҳри Панҷакент аз коргоҳи усто Оқил Назаров, ки ба печакпазӣ машғул аст, ва коргоҳи нишаллою ҳалвопазии усто Маҳмадлатиф Мутиҳов дидан намуд. раиси шаҳри Панҷакент ва ҳайати ҳамроҳонаш бо рафти омода намудани ин шириниҳо Панҷакент изҳор дошт, ки дар намоишгоҳи маҳсулоти шаҳри Панҷакент дар ҷумҳурии Қазоқистон, ки моҳи августи соли 2023 баргузор шуд, Оқил Назаров иштирок намуда шириниҳои омодакардаашро ба намоиш гузошт ва ин шириниҳо аз ҷониби сокинони шаҳри остонаи ҷумҳурии Қазоқистон харидорони зиёде пайдо кард. ба ҳунармандон барои идомаи ин ҳунарҳои қадимаю аҷдодӣ изҳори сипос карда гуфта шуд, ки мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент барои рушди ҳунарҳои мардумӣ мусоидат менамояд. дар толори маҷлисгоҳи марказии саломатии шаҳр мулоқоти вакилон бо интихобкунандагон баргузор гардид. дар вохӯрии мазкур Парвез Шодизода, вакили маҷлиси намояндагони Маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон, Мурод Шукурзода, узви Маҷлиси миллии Маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон, раиси кумитаи иҷроии ҳизби халқии демократии Тоҷикистон дар шаҳри Панҷакент ва намояндаи мақомоти иҷроии ҳокимияти давлатии шаҳр иштирок доштанд. вакили маҷлиси намояндагон Парвез Шодизода зимни суханронии худ аз нуктаҳои муҳими паёми сарвари давлат ёдовар шуда иброз дошт, ки паёми сарвари давлат ҳуҷҷати муҳими таърихӣ дар тамоми соҳа аст. ӯ илова намуд, ки соли равон пешвои миллат дар оғоз бо таҳлили амиқу дақиқи рӯйдодҳои соли 2023 оғоз намуданд. онро барои ҷомеаи мамлакати мо дар таъмини рушди иқтисодиву иҷтимоӣ соли бобарор арзёбӣ намуданд. дар сархати паёми сарвари давлат қарор гирифтани ин нукта ишора ба он дорад, ки мардуми шарафманди тоҷик дар партави сиёсати созандаи президенти Тоҷикистон канори ҳам қарор гирифта дар рушду пешрафти ватани азиз боз як масири тозаро тай намуд. ин дар ҳоле аст, ки соли равон хатару мушкилоти зиёд вазъи ҷаҳонро боз ҳам мураккаб сохта инсониятро дар рӯбарӯи таҳдидҳои пешгӯӣ нашаванда қарор доданд. дар чунин вазъи ташвишовар ба пешрафту музаффарияти назар аст даст ёфтан нишони сиёсати устуворе аст, ки бо истифода аз захираву имконияти нави рушд моро ба қаламрави саодат ва ояндаи боз ҳам дурахшон раҳнамон месозад. дар идома бошад Мурод Шукурзода, узви Маҷлиси миллии Маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон низ ба сухан баромада илова намуд, ки паёми пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ҳамчун ҳуҷҷати муҳими сиёсӣ ва сарнавиштсози мамлакат ба ҳисоб рафта барои фароҳам овардани рушди устувор дар соҳаҳои иҷтимоию иқтисодии ҳукумати кишвар нақши калидӣ дорад. паёми имсолаи сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон нисбат ба солҳои гузашта вижагиҳои хоси худро дар бар мегирифт. паёми президенти ҷумҳурии Тоҷикистон дар бораи самтҳои асосии сиёсати дохилӣ ва хориҷии ҷумҳурӣ баёнгари вазъи кунунии ҳаёти иҷтимоии ҷомеа буда ҳамчун дастурамали рушди минбадаи кишварамон баромад менамояд. сарвари давлат зимни ироаи паёмашон қайд намуданд, ки дар давоми соли 2023 дар тамоми соҳаҳои ҳаётии ҷомеа пешрафту дастовардҳо мушоҳида гардида маҷмӯи маҳсулоти дохилии кишвар нисбат ба соли гузашта 8.3% зиёд гардид ва ба беш аз 130 миллиард сомонӣ баробар гардидааст. Мурод Шукурзода қайд намуд, ки мо бояд ҳамчун як фарди ҷомеа баҳри рушди кишвар саҳмгузор будаву паёми сарвари давлати худро сармашқи кори худ қарор бидиҳем. дар муассисаи давлатии коллеҷи тиббии шаҳр низ мулоқоти вакилон бо донишҷӯён ва омӯзгорон доир шуда чунин мулоқоту суҳбатҳо боз идома дорад. гузориши Мартаба Раҳмонова ва Шоҳсайн Солеҳов.
وکیل مجلس نمایندگان پرویز شادیزاده با هیئت معلمان و دانشجویان و انتخاب کنندگان شهر در کالج آموزگاری ملاقات نمود. بعداً پرویز شادیزاده وکیل مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان به سخن برآمده تاکید نمود که پیام پرزیدنت جمهوری تاجیکستان به مجلس عالی سمت‌های سیاست داخلی و خارجی مملکت را مورد تحلیل قرار داده بهر رفع کمبودی‌های جای داشته دستورهای مشخص دادند. پیام سروری دولت به مجلس عالی یکی از مهمترین رویدادهای سیاسی سال به حساب می رود. این حجتی است که دایره وسیع مسائل مربوط به رشد مملکت، سیاست داخلی و خارجی آن را در بر میگیرد. آن اینچنین برای تشکل تدبیرها و قرارهای من بعد اهمیت استراتژیکی دارد. او همچنین وابسته به هدفهای نیک و سازنده حکومت و دولت، تطبیق قرارهای مجلس نمایندگان از جمله استفاده صرفه‌کارانه نیروی برق، ثمرناک استفاده بردن قطعه زمینی نزد حولیگی، گرفتن 3/4 حاصل از زمین‌های کارم، بلند برداشتن صفت تعلیم و تربیت در مؤسسه‌های تعلیمی، آماده نمودن خوانندگان با آزمون و مسابقه‌های فنی، رعایت فرهنگ ملی، لباسپوشی، پیشگیری تحصیلات غیر رسمی دینی جوانان و نورسان و دیگر مسائل ها ابراز نظر نمود. در ادامه ملاقات عضو مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در شهر پنجکند مراد شکرزاده به سخن برآمده عید سال 2024 اعلان شدن سال معرفت حقوقی سخن نمود. او ابراز داشت که مقصد از اعلان این سال بلند برداشتن معرفت حقوقی هر یک شهروند است و این بازگویی آن است که هر یک شهروند کشور قانون را باید حتمی رعایت بکند. چون این ملاقات و واخوری‌های وکیلان با دانشجویان و آموزگاران لیسه کسبی تکنیکی دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکند و معلمان شعبه معارف نیز برگزار گردیده به اشتراکچیان محتوای پیام پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان شرح و توضیح داده شد و از حاضرین دعوت به عمل آورده شد که هر یکی ما همچون فردی جامعه شهروندی پیام پیشوا را سرمشق کاری خویش قرار داده بهر شکوفایی میهن کمر همت ببندیم. گزارش مرتبه رحمان و حسین صالحوف. همیاران گرامی قدر، در هفته نو برای هر یکی شما نخست تن صحتی بگزند، بخت و سعادتی بلند و کامیابی های دلپسند آرزو نموده تمنای آن را داریم که ما همگان باید افتخاری بزرگ وطن عزیزمان را دوست داریم و تحت شعار تاجیکستان به پیش در آبادی و شکوفایی این کشور مقدس سهم ارزنده خویش را گذاریم.